پاپ نگر، پاپ نگر. بس ڙي ادي، بي سهارا آهيون. اڄ الله سائين پٽ به ڏئي ڇڏي ها نه ته اڄ هو مٺل لاء تڙپي لڇي ها. اسين ٻئي بيوس ڇا ٿا ڪري سگهون؟ ادي مرادا، تون ئي ڇو ٿي چوين؟ ڇا سارنگ ۽ ملهار توهان جا پنهنجا ناهن؟ ڇو توهان پاڻ کي بي سهارا ٿا سمجهو؟ ڪيتريون راتيون ۽ ڏينهن روئي گذاريا آهن. هاڻي ته رابيل جي اکين جو پاڻي به سڪي ويو آهي، پر مٺل ڪونه موٽيو. اسان ڇا ڪيون، ڪاڏي وڃون؟ بابا جي آزاديء جي قيمت مان آهيان نه. توهان رڳو مون کي اجازت ڏيو، جيئن مان پنهنجي پياري بابا جي مٿان قربان ٿي وڃان. ڇري ٿي آهين؟ ڪيئن توکي مرون جي حوالي ڪيان؟ ڪيئن توکي بگهڙ جي منهن چاڙهيان؟ ڪڏهن به نه. رابيل تون چري ته ناهي ٿي. وڏي مشڪلن سان تون بلاچ خان جي قيد مان آزاد ٿي آئي آهين. وري پاڻ تي ناحق ڇو ٿي ڪرين؟ ڇا ڪيان مارل؟ ٻڌاء نه ڇا ڪيان؟ ڪير ڇڏائيندو منهنجي پيء کي؟ ملهار، ملهار ۽ ادا سارنگ پنهنجن معاملن ۾ پورا آهن ۽ منهنجو بابا، منهنجو بابا ته ان ظالم وٽ رت جا ڳوڙها روئيندو هوندو. منهنجو پيء ته روئيندو هوندو اتي. ڪيڏي نه تڪليف ۾ هوندو منهنجو پيء اتي. روشن ۽ ملهار جي ڪاوڙ جو ڪارڻ شيردل آهي رابيل. روشن شيردل کي رمضان جو خوني ڪيو ويٺو آهي. شيردل ڇو ماريندو نجما جي پيء کي؟ شيردل ته ڇڏايو هو نه روشن کي بالاچ جي قيد مان. وڏي ڳالهه آهي. انهن کان هاڻي اهي چڱايون وسري ويون. ماسي، سوٽ جو ان ڳالهه تي سڀنين سان جهيڙو آهي ته ادا شيردل سان ڪوئي به ڪاوڙ نه ڪري، ڇو ته ادا شيردل ڪو به گناهه ناهي ڪيو. مارل، ادا شيردل اسان جو مٽ آهي. ان سان ته رسڻ ۽ پرچڻ ٿيندو رهندو. تون رڳو ادا سارنگ ۽ ملهار کي چئو ته منهنجي بابي جي واهر ڪن. مسڙ جو فڪر ٻنهين کي آهي رابيل، پڪ سمجهه ته سوٽ ۽ ادا ضرور ڇڏائيندا ماسڙ کي. الله ڪندو هڪ نه هڪ ڏينهن مٺل موٽي ايندو. بس پوء هي تر ڇڏي وينداسين. ڪٿي نه ڪٿي اجهو اڏي ويهي رهنداسين، جٿي بالاچ خان جو پاڇو به نه پوي. مارل وري به ادا سارنگ ۽ ملهار وٽ اسان جي سفارشي ٿي جانء. مارل مان چڱي طرح ڄاڻان ٿي ته اهو بالاچ خان منهنجي بابا جي مٿان هيترو ناحق ڪندو هوندو. منهنجو پوڙهو بابا بالاچ خان جو ظلم برداشت ڪونه ڪري سگهندو. مري ويندو منهنجو بابا. منهنجو پوڙهو بابا مري ويندو. رو نه رابيل، الله ڪندو ادا مٺل کي ڪجهه نه ٿيندو. تون پاڻ کي سنڀال ۽ پنهنجي ماء کي به سنڀال. ڏاهي ٿي پٽ، سنڀال پاڻ کي. سوٽ، سڀني سان توهان جو جهيڙو. ۽ وري شيردل سان به توهان جو جهيڙو. بالاچ خان سڀنين جو ويري آهي. هاڻي ادا ملهار وارن سان به ڪاوڙيا آهيو. شو سوٽ شو. شو نه ٿا توهان ماڻهن سان ٺهو. چريا آهيون اسان ۽ خون خون ڪندا ٿا وتون. سوٽ تون ٻاهرين ڳالهين تي ڌيان نه ڏي. توکي ڪهڙي خبر ته ٻاهر اسان جا ڪهڙا مسئلا آهن، ڪنهن سان جهيڙو آهي، ڪنهن جي لاء دل ٺهريل آهي ۽ ڪنهن جي لاء اسان جي دل ۾ وير آهي. ادي سڀ اسان جا سڄڻ ناهن. سڀن کي شيردل سچو ٿو لڳي، باقي اسان ڪوڙا آهيون. ڪجهه به آهي، انهيء شيردل ئي بابا جو خون ڪيو آهي ۽ اسان به انهيء جو خون ڪنداسين. ادا جاويد، تون پهريان ته ڪونه جهيڙا ڪيو هئين، هاڻي توکي ڇا ٿيو آ؟ پهريان منهنجو پيء ڪنهن ڪونه ماريو هو، هاڻي بابا جو خون ٿيو آهي. چاچي جي خون جو حساب ضرور ٿيندو، ضرور. شهر دل ماريو آهي چاچي کي ۽ شهر دل کي به مرڻو پوندو هاڻي ۽ اسان به شهر دل جو سر کڻنداسين. خون جو بدلو خون ٿيندو. خون جو بدلو خون؟ سو به رت جو. سوٽ، ادا شيردل ڀلا بابا کي ڇو ماريندو؟ اسان کي پوري پڪ آهي ته چاچي کي شيردل ئي ماريو آهي. ان ڪيو آهي ان جو خون. هاڻي ان کي ٻڌائڻو آهي ته روشن جو جن جلاد آهي جلاد، ماري يا کاري. سوٽ، ڏاڍو زوراور آهين. دل واري جاء تي تون پٿر پاليو آ. نه سوٽ نه، دل آهي مون کي ۽ سنگدل ناهيان مان. پر وقت روشن کي نفرتن جي ور چاڙهيو آهي. وقت ڀلي ويري هجي پر تون ته سوچ نه. نجما تنهنجي ڪاوڙ جي ڪري ڪيتري پريشان آهي سوٽ. سوٽ توسان ڪاوڙ ڪيان ته مان ڪافر ٿيان. تون اهڙيون ڳالهيون ڇو ٿي سوچين؟ هر هر هٿيار کڻي جهيڙي ۽ خون جون ڳالهيون ٿو ڪرين. سوٽ پوء منهنجو من ڪيئن مرڪندو؟ سوٽ تون مون کي مٺي آهين. تون چاچي جي پلاند کان مون کي نه روڪيندي ڪر سوٽ. توکي مان اجازت ڪونه ڏيندس ته جيئن تون خون جو بدلو خون سان ڪرين. ڀلي سڄي زندگي مون سان تون رٺل رهو پر توکي مان اجازت ڪونه ڏيندس. ڪونه ٿو توسان رٺل رهان. تون پريشان نه ٿي. توسان مان پرچيل آهيان. بس نه. روشن، اسان وچ مان پري ڪونه ٿينداسين. جيڪڏهن توهان کي مارڻو آهي نه ته ڀلي اسان کي ماريو. شيردل، اڄ تنهنجي حياتي هنن بچائي ورتي، پر ياد رکجانء، بابي جي خون جو پلاند توکان ضرور ٿيندو، ضرور. پاپ نگر پاپ نگر پاپ نگر پاپ نگر. منٺار شيردل جي پناهه ۾ هيو، اسان کي خبر نه پئي ۽ وري هاڻي توهان جي ور تي نه چڙهيو، ڇو مراد ڇو؟ منٺار جو ملڻ ضروري آ. سردار سائين سڄي تر ۾ ڄار وڇايو آ، منٺار هاڻي لڪي ڪونه سگهندو، توهان بي فڪر ٿيو. بالاچ خان جي دل تي گهوڙا ٿا ڊڪن. منٺار جو ملڻ ضروري آهي. منٺار جي موت سان ئي بالاچ خان جي دل کي سڪون ملندو. سردار سائين منٺار جو موت ٿيندو ضرور ٿيندو. سردار بابا منٺار ته مرندو پر مٺل جو ڇا ڪرڻو آهي؟ بابا سائين ڪجهه ڏينهن ۾ هالار خان به پهچي ٿو. خبر ناهي ڪهڙي سوچ جو مالڪ آهي گورام خان جو پٽ. هالار جيڪڏهن گورام واري پيروي ڪئي. ته حياتي ٽي چار ڏينهن هوندس. ها باقي جيڪڏهن منهنجي حڪم تي هليو ته پوء ڀلي مزا ماڻي. باقي رهي ڳالهه مٺل جي ته ان جي زندگي جو ڏيئو گل ڪري ڇڏيو. بابا سائين اهو مٺل رات ڏينهن ٿو رڙي. اسان ته ان کي ريجهائڻ ۾ پورا آهيون. هڻونس ٿا بندوق، ڪيونس ٿا لاش مالڪن حوالي. لاهيون اهو پنهنجي مٿي جو سور. ڪمدار، مٺل جو لاش مٽن کي نه ملي. مٺل جي ڌيء مٺل جي لاش تي ماتم ڪندي ته بالاچ خان کان برداشت نه ٿيندو. ته پوء قيد خاني ۾ دفن ٿا ڪري ڇڏيونس سردار سائين. ڀلي مٺل جي آسري ان جا مٽ ۽ مائٽ روئندا وتن. ها سردار سائين، مٺل جو لاش انهيء مٽن کي نه ملي ته ڀلو آهي. ها سردار سائين، مٺل جو لاش ويندو ته ان جي گهر وارا ضرور روئيندا. سردار سائين، هالار خان گورام جي موت جو سبب ضرور پڇندو. گورام جو موت دل جي ڦاٽڻ جي ڪري ٿيو. اها خبر هالار کي پهتل آ. باقي توهان جي زبان تي تالا هجڻ گهرجن. بابا اسان جي زبان بند رهندي پر جيڪڏهن شاهنواز خان هالار خان سان سچو ٿي پيو ته وڏو معاملو ٿي ويندو. دم آهي شاهنواز ۾ جو زبان کوليندو. تون وڃ مٺل جو بلو ڪر. هالار جيڪڏهن بغاوت ڪئي نه. ته گورام سان گڏ ورڪندوسانس. ڪمدار، هالار خان سردار بالاچ خان جي مٿي جو سور ضرور ٿيندو. مراد، سردار سائين هالار خان کي پاڻهي پلي وٺندو. پهريون به هالار خان ڪاوڙجي ملڪ ڇڏي ويو. بالاچ خان سان ڪاوڙيل رهيو آ. شايد ته رشتي جي ڳالهه تي. توهان بالاچ خان تائين پيغام ڇو پهچايو؟ ته راڻي ۽ منٺار شيردل وٽ سام آهن. آهستي ڳالهاء شاهنواز خان آهستي. هيء اوطاق اسان جي آ ۽ وڏي آواز ۾ ڳالهائڻ جو حق به اسان کي آ. منٺار بالاچ خان جي ڌيء کڻي ڀڳو آهي، تون هن کي لڪائڻ ٿو چاهين؟ پر راڻي سان اسان جو به رشتو آهي، مان ان کي معاف ڪونه ڪندس. ڪهڙو رشتو؟ ڇا جو رشتو وريل؟ نياڻي ته هاڻي نڪاح به ڪري ڇڏيو آهي، تون اڃا به آسرو ڪيون ويٺو آهين عيوضي جو. ها ها، آهي آسرو اسان کي عيوضي جو. بالاچ خان، جيڪڏهن سڪ سان رشتو ڳنڍي ها نه، راڻيء کي راڻي ڪري رکان ها. هاڻي نوڪرياڻي ٿي رهڻو آهي بالاچ خان جي ڌيء کي. تون بالاچ خان کي ڀلي پنهنجي زال ۽ پٽ جو خون معاف ڪري ڇڏ شهناز، پر مان ان کي پنهنجي ڀائٽي جو خون معاف ڪونه ڪندس. بالاچ خان جي سسي تي وڃي سير ڏيو، پر نياڻي جا دشمن نه ٿيو، نه ته شاهنواز خان توهان جي اڳيان رڪ جي ديوار ٿي بيهندو. وڏا بابا، شاهنواز خان ته اصل ڇتو لڳو پيو آهي، ڏاڙهي ٿو ڏاڙهي. بلوچ خان جو ڀاء هاڻي اسان جي اوطاق کان نڪتو آهي. پنهنجي ڳوٺ زنده وڃڻ نه گهرجي. سڪندر خان، ڇو ٿو شاهنواز جو سر کڻائين؟ بس بابا بس، هاڻي گهڻو ٿيو. بالاچ خان جو هاڻي مان سر کڻندس، مون کي نه روڪجانء. وڏا بابا، سڪندر خان هاڻي بالاچ خان جي ڪڍ هٿ ڌوئي پيو آهي. ڪمدار يعقوب ۽ ڪوڙ، ڪڏهن نه بابا ڪڏهن به نه. بالاچ خان ڏنا به ته اسان کي آزار آهن نه ڪمدار. سڪندر خان اڃا انهي ظالم کي برباد نه ڪري. پر بابا شير دل جو به ته بندوبست ڪيو. اهو ته اسان جي ڳچيء ۾ پئجي ويو آهي. اڃا ته سڪندر خان جو رستو روڪيو اٿئين. جيڪڏهن جي اڃا ڍر ڪئي ٿئي نه. پوء ته اچي در وٺندو. شير دل جو سر کڻائيندم جبل کان، پهريون بالاج خان جو ته بلو ڪيان. شيردل، جاويد ۽ روشن منهنجي نشاني تي آهن. جيڪڏهن اجازت ڏين ته اڦٽ ماريان. نه گلاب نه، هنن کي مارڻو ناهي، ڇو جو اهي ڪم بخت منهنجا مٽ آهن مٽ. پنهنجي ڇاتيء تي ڪڏهن به فائر ڪونه ڪبو. تون رڳو هوا ۾ فائر ڪندو رهه ته جيئن اهي ڪميڻا اڳتي وڌي نه سگهن. جاويد! هن ٻنهي کي هو ڦٽ مارڻو آ. هن ٻنهين مان هڪ به نه بچي. هلايو گوليون اسان جي مٿون به ۽ پنهنجي مٿون به. جيئن اسان جا دشمن ڏسي خوش ٿين. ملهار هنن ڄٽن کي وٺي وڃي ڪتي وانگر ٻڌي ڇڏ. جي ٻيهر شير دل جو رستو روڪيائون ته وات واريون گوليون ٺوڪيندومان. ملهار توهان جي ڪري مڙيو ٿو وڃان، نه ته شيردل مون وان پيو هجي ها. روشن، اسان وچ مان پري ڪونه ٿينداسين. جيڪڏهن توهان کي مارڻو آهي نه ته ڀلي اسان کي ماريو. شيردل، اڄ تنهنجي حياتي هنن بچائي ورتي، پر ياد رکجانء، بابي جي خون جو پلاند توکان ضرور ٿيندو، ضرور. بوڇن جو جن جلاد آهي جلاد، ماري يا کاري. شيردل، اهو توکي جهڳائي ڪونه ٿو جو اسان جي ڳوٺ ۾ اچي اسان جي ماڻهن سان جهيڙو ٿو ڪرين. مٽ ته اسان جو تون به آهين شيردل، پر روشن چريو آهي. سارنگ، مان ملهار جي ڳالهين مان سمجهي ويو هان، تنهنڪري سٺو اٿئي ته ملهار تي ڪک نه رک. جيڪڏهن روشن چريو آ ته شير دل به مست آ مست. شير دل اسان نه ٿا چاهيون ته پاڻ ۾ وڙهون. يار تون ته سياڻو آهين، تون ته سمجهه ڳالهه کي. ملهار جيڪڏهن مان چاهيان ها نه ته انهن ٻنهي جون منڍيون ڪپي ڇڏيان ها. ۽ هينئر تائين اهي منڍيون تنهنجي پيرن ۾ ڪريل هجن ها. اچ گلاب. چريو ٿي ويو آ شير دل، چريو. سارنگ اچ ته ڀاء هلون. اچ. هل ادا. سارنگ پڪو شيردل جو پاسو آهي پر ملهار کان آخري ميار لاهڻي پوندي مون کي. او ڏسان ٿو مان ته اهو سارنگ شيردل جو ڪيئن ٿو ساٿ ڏي. رنگون نه ڀڳيومانس نه ته منهنجو نالو به روشن ناهي. پاپ نگر، پاپ نگر. پاپ نگر، پاپ نگر. مٺل، سردار بالاچ خان تنهنجي موت جو فرمان جاري ڪري ڇڏيو آهي. هاڻ اهو تون ٻڌاء ته تون زنده رهڻ چاهين ٿو يا توکي موت مٺو آهي؟ مان بالاچ خان جي حڪم جو انڪاري آهيان. ڪمدار، زندگي جو يا موت، مون کي ٻئي قبول آهن. سردار بالاچ خان جي حڪم جو انڪاري آهين ته پوء توکي موت ملندو، زندگي نه. مٺل، تنهنجي انڪار تي سردار بالاچ خان پنهنجو ارادو ڪونه مٽائيندو ته پوء خامخواه انڪار ڪري ڇو ٿو پنهنجي حياتي وڃائين؟ توهان پنهنجي آقا جو فرمان پورو ڪيو. نه ٿو مڃان مان بالاچ جي دستور کي. انڪار آهي مون کي بالاچ جي هر حڪم جو. مراد، هن کي وٺي هلي ڳوٺ جي ٻاهران وڻ ۾ ٽنگي ٺوڪيونس ٿا بندوقان. وڃي ڪري رمضان سان دل جا راز اوري. اٿ مٺل! ته تنهنجي حياتي مان جان ڇڏايون. اٿ مٿي ته توکي موت جو مزو چکايان. اٿ مٿي! شيردل اسان جي ڳوٺ ۾ آيو، بچي ويو. جاويد ان جا پير زور ٿي ويا، پير زور ٿي ويس. سارنگ ۽ ملهار بچائي ويا شيردل کي، نه ته اڦٽ مري وڃي ها شيردل اڄ. وري توهان ٻئي وڙهي آيا آهيو؟ ها وڙهي آيا آهيون، پر دشمن بچي ويو. ادي تون وڃي گهر جو ڪم ڪار ڪر. اسان پنهنجي پاڻي ۾ ناهيون هينئر. ٽر اسان جي اکين جي اڳيان. واهه ادا واهه بابا هوندو هو نه ته منهنجون تنهنجي اکين ۾ جايون هونديون هون. اڄ ڀيڻ کي ٽري وڃڻ جو چوين ٿو. شابس ٿي ادا. جاويد سارنگ پڪو شيردل جو پاسو آهي. پر ملهار کان آخري ميار لاهڻي پوندي مون کي. او ڏسان ٿو مان ته اهو سارنگ شيردل جو ڪيئن ٿو ساٿ ڏي. رنگون نه ڀڳيومانس نه ته منهنجو نالو به روشن ناهي. ملهار به شيردل جي سامهون ميڻ ٿي پيو روشن. سڀني آسرو پلي ڇڏيو آ. تون به آسرو پلي ڇڏ روشن. ڀلي سڄي ڳوٺ وچ ۾ اچيس. سڄي ڳوٺ کي ماريندم جاويد، سڄي ڳوٺ کي! دود روشن جو جن، جلاد آهي جلاد، ماري يا کاري! خبردار! جيڪو چرندو سو مرندو. پير سنڀال جبل، اڄ توکي ماري جبل روانو ڪندس. ڪير هيا توهان جي جان جا دشمن؟ جبل ۽ سانوڻ وارا هيا، پر شيردل وقت تي اچي ۽ منهنجي جان بچائي ۽ توهان به بچي ويو صوبيدار صاحب. زندگي بچائڻ جو ٺيڪو کنيو آهي تون شيردل. سڀ ڪنهن جو سڏڻ ڀلي ٿي پر پنهنجو به خيال ڪر. سڀ ماڻهو تنهنجا سڏڻ ڪونه ٿئي. پکي ڇر ۾ هڪڙو، ماري لڳس لک. جي مالڪ رکيس رک. ته سرهو گهمي سير ۾. صوبيدار، شير دل جي سيني ۾ شينهن جي دل آ، شينهن جي. بلڪل شير دل، تنهنجي سيني ۾ شينهن جي دل آهي، پر دشمن جي گولي ڪونه ڏسندي آهي ته شينهن جي دل اٿس يا گدڙ جي. بالاچ خان جي ظلم جا ستايل آهن سڀ، جيڪي هٿيار کنيون ٿا وتن. شاهنواز خان، اڄ بچي ويو آهين، آئنده پنهنجي جان جو خيال رکجانء. پاپ نه گئي، پاپ نه گئي.